حاضری ہوسی کہ سݨنا تاں اساں سئیں الطاف بھروانہ سئیں ہوݨی، ثاقب ستیانوی سئیں ہوݨی کوئی، کیونکہ ٻہوں وݙیاں ہستیاں ہن۔ الطاف سئیں کہ اے کیا کیتے ای ݙسا زندگانی میݙی، ہر زباں تے کھڑی ہے کہانی میݙی۔ ہک لفافے دے وچ اوندا خط لاتھا ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ واہ، واہ، واہ۔ ہک لفافے دے وچ ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ میݙا قاتل مگر میݙا قاتل تاں نئیں، میݙی قاتل بݨی بے زبانی میݙی۔ میݙے فن کوں سخنور منیسن تاں سہی، جیڑھی غزلیں دے وچ ہے روانی میݙی۔ کہ ہار ہنجواں دے پووݨ ضروری تاں نئیں، ایویں گھنڈ کر کے رووݨ ضروری تاں نئیں۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے، میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نئیں۔ واہ، واہ، واہ۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے، میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نئیں۔ رنگ سکدے ودن اوندے پیریں کیتے، تھال مہندی دا لووݨ ضروری تاں نئیں۔ اور الطاف سئیں، اپݨی ونڈی دی خاطر میݙا دوستا، کہیں دے اٹھیں دا کوہݨ ضروری تاں نئیں۔ واہ، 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 واہ۔ اور آخری غزل دے ݙو شعر کہ بادشاہیں دے نال نئیں ٹردا، نیک ناویں دے نال نئیں ٹردا، میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا، میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ اور میں تاں ٹردا ہاں اپݨے پیریں تے، میں ہواویں دے نال نئیں ٹردا۔ اور بند دے بادشاہ شاعر ٻیٹھن پئے کہ بھل بھلیاں ہونجن سنگ سنگتیں، اغیار بیمار تھی ویندن۔ جے سنگتی سنگ نہ ہوون تاں سنگدار بیمار تھی ویندن۔ جھٹ رس پوون، منہوں نہ ٻولن، بیمار بیمار تھی ویندن۔ ہݨ ول آ زاہد باجھ تیݙے، تیݙے یار بیمار تھی ویندن۔